الحنان ولد جناح الدین، تاریخ وفات 1990. شیر بہادر، والد صاحب خان بہادر، زر بہادر، تاج بہادر، تاریخ وفات 9 ستمبر 1985. عبد الشکور، تاریخ وفات 2 ستمبر 1997. آشم علی خان بادشاہ، ولد حسن الوہاب بادشاہ، اور پہ خانے بادشاہ، تاریخ وفات 4 جولائی 1999. پدا حسین بادشاہ، ولد حسن الوہاب بادشاہ، اور پہ خانے بادشاہ، تاریخ وفات 13 اپریل سن 2001. جولائی سن 2000، بروز جمعہ. فقیر محمد. فرید الرحمن، والد نور رحمان، تاریخ وفات 11/2/72. بابا دادا اختر پرویز، تاریخ وفات 1940. سید رحمان، والد خواص بابا، والد اختر حسین، تاریخ وفات 1 دسمبر 1980. فاروق بچہ. سید فضل بابا، والد میر فضل، والد صاحب درویش علی کشور علی، تاریخ وفات 5 فروری 1997.